اول الله عليم اعلي عالم جو ڌڻي اول الله عليم اعلي عالم جو ڌڻي قادر پنهنجي قدرت سين قائم آه قديم والي واحد وحده رازق رب رحيم سو ساراهه سچو ڌڻي چئي حمد حڪيم ڪري پاڻ ڪريم جوڙون جوڙ جهان جي جني ڏاند نه ٻج جني ڏاند نه ٻج تني پڻ تنهنجو آسرو پوء اڀارين سج اول ڏين انهن کي هلو هلو ڪورين نازڪ جني جو نينهن هلو هلو ڪورين نازڪ جني جو نينهن ڳڍين سارو ڏينهن ڇنڻ مور نه سکيا. سڀني ڏسندڙن کي پروگرام رامو. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي نمسڪار هجي سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي اڄ هفتي جو پهريون ڏينهن هجي رامو ۽ راڌا سهڻا رنگ کڻي اوهان سڀنين جي خدمت ۾ Ramu Radha programme Mehran T V سان گڏ اوهان جي خدمت ۾ حاضر ٿي ويا هجن. سو اڄ ڇنڇر جو ڏينهن هجي پر مند ۽ موسم اها ساڳي گرم هجي ۽ گرميء ۾ تاء ته گهڻو هجي پر جيڪا محنت، مزدوري ۽ مشقت هجي اها ڪرڻ ضروري هجي. ماڻهو پنهنجي منزل ڏانهن هلندو هجي پوء گرمي، سردي اهو ته ضرور هجي زندگي ۾ اسان وٽ ٻه ٽي موسمون هجن ته انهن موسمن جا فائدا به هجن. فروٽ هجن، کجي هجي، ميوات هجي، انب هجن، پوء اهو ڏسو ته ڪڻڪ پچندي هجي ته اهي سڀ جيڪي معنيٰ مندون ۽ مالڪ موسمون سائين جا هجن. اهڙا ته رنگ لڳا پيا هجن، هر مند هر موسم جي حساب سان جيڪو هجي، هن مالڪ جيڪو هجي اسان کي جيڪو هجي، الائي ته ڇا ڇا ڏئي سڏيو هجي، ميواتون هجن، فصل هجن، پوء اسان کي ڪيتريون ته جيڪو هجن قدرتي شيون جيڪي هجن اهي عطا ڪيون هجن، هن مالڪ سائين جا ته ايڏا اسان جي مٿان ڪروڙين ڪروڙين ڪرم هجن، نوازشون هجن جو هن مالڪ اسان کي ايڏو نوازيو هجي. سو انهيء جي ڪري اوهان شڪر به ڪندا هجو ته مالڪ سائين اوهان جا هٿ، پير، اکيون سلامت رکيون هجن ۽ اوهان کي مالڪ صحت. سائين کان هميشه اها دعا گهرندا هجو ڪي مالڪ سائين اوهان کي صحت، تندرستي، نور بازو سلامت رکندو هجي باقي ته جيڪو هجي اهو هر شيء جيڪا هجي مالڪ جي جيڪو هجي هٿ وس ۾ هجي اسان جي نصيب ۾ جيڪو به لکيل هجي مقدر ۾ لکيل هجي نه ان کان وڌيڪ نه ملي سگهندو هجي جيڪو لکيل هجي اهو اسان کي ضرور ملي. ها پر ان سان گڏوگڏ اوهان اهو به ڏسندا هجو ته پنهنجي فائدي لاء رڳو پنهنجي زندگي کي رڳو پاڻ کي نه وڌائيندا هجو پر ٻئي جي زندگي سلهاڙيل هجي ته ان جو خيال رکندا هجو ۽ پنهنجي ڪي ٻچن ته جو. وري ماڻهو رڳو اهڙا هجن رڳو پنهنجي سوچ ڪندا هجن ڪي يار منهنجي گهر ۾ جيڪو هجي ٽانڊو ٻرندو هجي مون کاڌو هجي جڳ جهان جو پنهنجو مسئلو هجي سو ائين به نه هجي سڀئي جيڪي هجو هڪ ٻئي جي ڏک ۾ سک ۾ برابر شريڪ ٿيندا هجو. جيڪڏهن اوهان جي ڪنهن پاڙي وارو ڪو تڪليف ۾ هجي، ڪنهن جي گهر ۾ جيڪڏهن جيڪو هجي دانگي نه چڙهي هجي ته اوهان جو فرض ٿيندو هجي اوهان وڃي ان کان پڇندا هجو ڪي يار تنهنجا ٻچڙا بکا ته نه هجن پوء جيڪو به اوهان جو حال هجي ونڊي ورهائي کائيندا هجو ۽ ونڊي ورهائي کائڻ سان برڪت ٿيندي هجي. پر ها ان سان گڏوگڏ ڪلهه جو جيڪو ڏينهن هجي اهو ماحوليات جو ڏينهن هجي ته پنهنجي ماحول کي بهتر بڻائيندا هجو، وڻ پوکيندا هجو، ڇانو ڪندا هجو، وڻ سٺا پوکيندا هجو، اهڙا وڻ نه پوکو جنهن تي ڪو پکي نه ويهي، ڪو آکيرو نه ٺاهي، ڪو ڇانو سٺي نه ٿئي، اهڙا وڻ پوکيندا هجو جنهن سان اوهان جي موسم بهتر ٿئي، ماحول بهتر ٿئي ۽ اهو دونهون هجي، ايتريون گاڏيون هجن انهن جي اهو ڏسو ته دونهون ۽ ماڻهو جيڪو آسڪيجن کڻندو هجي ته اهي وڻ جيڪي هجن اهي ان کي جذب ڪندا هجن، دونهين کي جذب ۽ ڪندا جيڪي هجن. پکي پکڻ هجن اهي وڻن ۾ ويهندا هجن وري صبح صبح اهي جڏهن جهونگاريندا هجن ته اهو به معنيٰ ائين سمجهندا هجو اسان جي روح کي، اسان جي ذهن کي، اسان جي دل کي تازو ڪندا هجن ڇو جو انهن جو جيڪو آواز هجي انهن جو جيڪو آلاپ هجي انهن سان به جيڪو هجي اسان جي روح کي جيڪو هجي سڪون ملندو هجي. ها ها پر ان سان گڏو گڏ جيڪو پکي پکڻ هاري ناري مزدور جيڪو هجي مزدور جو خيال ڪندا هجو پاڻي پياري ڇڏيندا هجو ڪو گرمي وڃي ان کي پاڻي ڪنهن کي ٿڌو پاڻي ڪنهن کي ڇانو ڪنهن کي ڇٽي وٺي ڏني ڪنهن کي لٽو وٺي ڏنو ڪو اهو زندگي ۾ کوڙ سارو ڪرو پر ان سان گڏو گڏ هينئر اها نشي جي لعنت کان جيڪا هجي نه اسان جي سنڌ ۾ اهو نشي جي وڏي حالت هجي ان جي بچاء جي لاء هاڻي ڏينهن رات ڪم ته ٿئي پر اسين چئون مالڪ سائين انهن جي پاڻ پٽي پر نشي ڪم جي. ته معنيٰ هلندو هجي اسان جي جيڪا حڪومت هجي گورنمينٽ هجي ان معنيٰ جيڪو ان هجي اڃا گئور ڪرو هجي. گئور ڪرو هجي ها. انهن اک پٽي هجي. پر جيڪو هجي اڃا به اهي لڪي ڇپي جيڪي نشا پتا هلائيندا هجن اسان جا جيڪي نوجوان هجن جيڪي ان شيء تي هريل هجن اهي ڪهڙي به صورت ۾ وڃي اهو نشو واپرائيندا هجن سو اڃا به ان تي جيڪو هجي سائين وڏا غور به ڪندا هجو اک به پٽيندا هجو لٺ به وهائيندا هجو. سو ان سان گڏو گڏ وري جيڪي ٻالڪ هجن هينئر موڪلون هجن ٻالڪ به گهر ۾ هجن استاد به هجن پر هڪڙا وري جيڪي هي پريويٽ اسڪول هجن انهن ۾ اڃا ٻارن جو اهو سسٽم هلندو هجي پر هڪڙا جيڪي سرڪاري اسڪول ۾ ٻار پڙهندا هجن انهن کي موڪل هجن ڪو ڏاڏاڻي ويو هجي ڪو اباڻي ويو هجي ڪي ماڻهو گهمڻ ويا هجن ڪٿي گهمڻ وڃو پر هينئر مينهن جي مند موسم هجي اهو ضرور خيال رکندا هجو ته پر پاڻ کي ڪي موڪلون جڏهن ٿينديون هجن گورنمينٽ اعلان ڪندي اوهو هجي ميڊم اهو چمچو پوئتي ڪندي هجين هين ها ڪري اهو هڻندي هجين. گورنمينٽ جڏهن اعلان ڪندي هجي ته پوء سرڪاري هجي پريويٽ هجي معنيٰ موڪل سڀني جي گڏ ٿيندي هجي پر پريويٽ وارا وري ان جي ڪري اڃا موڪل ڪونه ڪندا هجن جو فيسون جيڪي هجن نه انهن جي ڪري ها ها پوء مسئلو سڄو اهو هجي فيسن جو. پوء سسٽم هر ڪنهن جو پنهنجو پنهنجو هجي ائين هجي ته سسٽم انهي ڪري هجي صبح سان حاضر ٿي ويا هجون اهو Mehran T V entertainment YouTube تي چينل هجي اوهان ان کي سبسڪرائب ان ڪندا کي هجو. لائيڪ به ڪندا هجو ان کي شيئر به ڪندا هجو ان کي بيل آئيڪن به ڪندا هجو ان ۾ جيڪو به رنگ هجي، صبح مهراڻ کان وٺي لاڏا، لوڪ گيت يا رام راڌا جو هي ننڍڙو پروگرام جيڪو هر ڇنڇر يا آچر صبح جو ڏهين کان وٺي ٻارهين تائين اوهان جي سامهون جيڪو هجي هلندو هجي، ان کان علاوه جيڪو هجي ٽي وي تي به اسان جو لمبر هلندو هجي ان تي فون ڪال ڪندا هجو. رامو ۽ راڌا اوهان سڀني جي فون ڪال جي انتظار ۾ هيئن اڀي پير ٻه ڪلاڪ بيٺا هجن، ويهون به نه پاڻي به نه پيون، ان وچ ۾ اسان جو ڪو جيڪو ساهه به نه پٽون. پر ها ان سان گڏو گڏ وري فيس بڪ هجي Mehran T V entertainment Facebook تي پيج هجي اوهان ان کي فالو ڪندا هجو اتي به کوڙ ساريون شيون هجن انهن کي شيئر ڪندا هجو ڏسندا هجو اڳتي وڌائيندا هجو لائيڪ ڪندا هجو ۽ سڀني کي جيڪو هجي شيئر ڪري ڏيکاري ڇڏيندا هجو ميڊم جڏهن به هتي اچين ته اهي پنهنجون ڏويون ڇڏي ايندي هجين هي ٺڪ ٺڪ اهو هن ۾ دوربن ۾ هڃ ڏينهن ڏويون ڪڙهو هجن اهي جيڪي هجن هي هي ڏويون هجن هيئن هيئن ڪرين جھڙو منهنجون ٻانهون هجن ڏويون هجن پوء هيئن بابا پاڻ ڳالهائيندا هجون نه ها هي کلو کلو ڳالهائون ها پوء هٿ به کڻون پير به کڻون پنهنجا منهن کي هيڏانهن به ڪرون هوڏانهن به يا هٿ کڻو يا منهن کي هڪ پاسي ڪرو. پاڻ ڪور ڪري ڇڏيندو هجي. نه پوء اڄان. پاڻ جيڪو هجي ها جاد پکي وانگر اڏرون ها اهو ٻڌائي ڇڏون قيد نه بڻون. ها ها تون آزاد پکي هجين ٽٽيهر هجين هيئن وڃي هيئن وڃي هيئن ڪرين. اهي ڇو ڪندي هجان. اهو ٽٽيهر ائين ڪندي هجئي. ها ها ٺهيو هاڻي ٺهيو. صبح صبح جيڪو هجي نه اهو منهنجي مغز ۾ هروڀرو جيڪو هجي لڳندو نه هجي. مان ڪهڙو. هرو ڀرو منهنجي مغز کي جيڪو هجي نه اهو ڇيڙ ڇاڙي نه ڪندو هجي وري مغز کي جڏهن هيئن ڇيڙ ڇاڙي ڪري ڇڏي نه پوء سڄو ڏينهن منهنجو اهو معنيٰ جيڪو هجي منهن خراب لڳو پيو هجي. ۽ تون صبح سان نيران ۾ منهن ۾ پئجي وڃين سڄو وري منهن ۾ هاڻ آئون پئي هجان. ها ها اڄ صبح. سڄو راڄ ڏسندو هجي ڪا اول جيڪا هجي. اول ڪير آيو هجي. اول ٻئي گڏ آيا نه اڃا ڪو دنيا نه ڏٺي نه وٺي هجي سنبو سنبو سان هت اچي هت هت پير پريو منهن ائين ڏنو هجي منهنجي ها ۽ اچي وئي هجي سدوري سدوري اچي وئي هجي ها ڇو نه آئي هجي هر ڇنڇر آچر اهي جيڪي اسان کي ڏسندا هجن نه انهن ۾ منهنجون اديون به هجن منهنجون ڀينرون به هجن منهنجا ڀائر به هجن ۽ ننڍڙا ٻالڪڙا به هجن ۽ اسان جي کوڙ سارا جيڪي هجن چاهڻ وارا محبت ڪرڻ وارا اسان جا سنڌ واسي جيڪي هجن اسان کي ڏسڻ جي لاء هر ڇنڇر آچر انتظار ڪندا هجن ڪي رامو راڌا اهو ڪهڙي ٽائيم تي اچن. اها مون کي به خبر هجي. اها خبر هجي ڏهه کان ڏهه لڳي ڏهه منٽ تي اچن يا ڏهه بجي اچن. ڪڏهن ڪڏهن وري جو نه ايندا هجون نه ته پوء وري ائين سمجهندو هجي جيئن ماڻهو صبح جو ناشتو نه ڪرو هجي نه. معنيٰ ائين سمجهو نه ناشتو نه ڪرو. اهي به نڀاڳ اهو ڏينهن توکي چڙهي. هنن کي به هاڻي اها ڇنڇر آچر جيڪا هجن هير پئجي گئي هجي اهو رامو راڌا هاڻ پهتا هجن. ها ڄاڻ پهتا هجن رستي ۾ هجن. هاڻ پهتا هجن اهو. ها ها صحيح هجي پر گرميون به جام هجن هاڻي پروگرام جي شروعات ۾ جيڪو هجي هڪڙو ڪو سهڻو رنگ رکندا هجون ان کان پوء وري دنيا داري به ڪرون. ۽ فون ڪال تي به اوهان سان ڪچهريون ضرور ڪندا هجون سو هي رنگ ڏسندا هجون انهي کان پوء واپس. ها ها پوء وري ضرور اچون. ميڊم هي ڏسو جيڪو ٻارهين مهيني انومل اها ٻوريء کي جو گل ڦل هڻي وري پائي ڇڏو هجي. ها معنيٰ هي ٻوري هجي. ايئن انوار ٻوري ٻيڙي هجي نه. توکي به خبر هاڻي پوندي نه هجي. ها مان سمجهي ويو هجان. جهڙو گهر ۾ موڙن جو رنگ هجي وري اهڙو پائي آئي هجين. ها هن کي وري ڏسندو هجي. هي هي ڏسندو هجي. هي سڪرنڊ کان سڪرنڊ کان هي سڪرنڊ کان منهنجي هي جيڪو هجي نه هي ماسي جون ڏڪرون هجن انهن مون کي ٺاهي ڀري جوڙي ڏنو هجي ڪو تو وانگر هجي هڪڙو بهراڻ به ڪير نه ڀري ڏيندو هجي. ڀلي نه ڀري توکي پوء هاڻي ظاهر آهي ته اڄڪلهه معنيٰ هي عيد هجي نه هجي عيدون پائيندي هلندي وري سڀني کي روئي ٻڌائيندي هيء اوهڙي روئڻي هجي ها جيڪا پنهنجي هوندس محنت ته. ڪري هجي چوڙو هي مڙئي ڪڏهن مهل ڪيڏي مهل کپائيندي هجان وڳا کپائيندي هجان ان مان هڪڙو وڳو مون به پنهنجو ٺاهي ڇڏيو هجي، ٿوري ڪارڊ نه ٿيندو هجي. ٿوري محنت اسان تي به ڪندي هجي نه. توکي ڇا ڪندي هجي، آڍيندي هجي. محنت چوندي تنجيندي هجي. پنهنجي لاء ڪو گل. پينگهه ٻڌي توکي لوڏيندي هجان. هجون ته لوڏڻ جهڙا پر هي. لوڏڻ جهڙو هجي، اڃا هي لوڏڻ جهڙو هجي. پر هي چوندو هجانء نه ڪي ڪو گل ڦل ڪو ٽيڪو ۽ ڪو هڻندي هجينس. مرد ماڻهو ڪو گل ڦل نه ٺاهيندو هجي، هاڻي اهو فيشن ختم ٿي ويو هجي، هاڻي اهو فيشن معنيٰ هجي. اهي جيڪو هاڻ اڄڪلهه ملن نه ڪڙڪ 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 ڪپڙا ڇا چون ان کي. الائي جيڪو به چون ڪڙڪ ڇا ها. اهي ڪڙڪ جيڪو هيئن ڪرن نه نوٽ وانگر ڪڙڪ هجن. ڪاٽن. اهي پائين اڄڪلهه. اهو دور اڳي بوسڪيون پائيندا هجن. اڄ وڏا رنگ لڳا پيا هجن. رنگ تو جهڙو هڪڙو همراهه مون ٽي وي تي ڏٺو هجي. وري ڇو ڇا ٿيو هجيس. ٽي وي تي ان کي مون ڏٺو هجي ڪار کي صاف ڪندو هجي وري ان ۾ جيڪو هجي هو بوسڪي جا جوڙا تو جهڙو هجي سڄو، وري ان ۾ جيڪا جناني هجي اها وري مون جهڙي هجي. وات نه هڻندي هجي صبح سان، ماڻهن جي وات صبح هڻيو سان هجي اهو. صبح خراب نه ڪندي هجي اهو جيڪا. وات هجي. پوء هسي هسي ڳالهه ڪري هجي سڀني کي خبر اوهان هجي. توهان هي صبح وارو هي جيڪو رنگ هجي نه اوهان اهو ڏسندا هجو ان کان پوء واپس اچون ته اڃا اڃا توهان کوڙ سان ساريون ڪچهريون ڪچهريون ڪندا ڪرون. هجو. رامو! هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان اوهان کي اوهان جي پنهنجي پروگرام رامو. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي نمسڪار هجي سال هميشه جت رهندا هجو، خوش ۽ سلامت رهندا هجو، هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي، جتي جتي به توهان سان گڏ ڏسندا هجو، سال هميشه جڙيا رهندا هجو. هلو. عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪڙهي سهر گاندا. صابر حسين ميرالي ٿو ڳالهايان وانڍ بشام کان لاڙڪاڻو تعلقو آ. ڇا حال هجي ادا ٺيڪ هجين چڱو ڀلو طبيعتون بهار. خير خير دعا الحمدلله توهان خوش آهيو. سڀ خير لڳو پيو هجي لاڙڪاڻو ڪيئن هجي اوهان جو علائقو ڪيئن هجي گرمي ڪيئن هجي حال احوال ڏيندو هجين. گرمي گرمي زياده هجي هتي. گرمي گهڻي هجي. جي جي. واه واه گرمي گهڻي ٻيو هجي. سڀ خير هجي ٻچڙا ٻار ٺيڪ لڳا پيا هجن. سڀ سڀ خوش لڳا پيا آهن توهان خوش آهيو. سڀ خير خير دعائون لڳون پيون هجن. ادا هي رنگ فرمائش ڏاڍي. ڪر گانو ٻڌايو راحت فتح علي جو پراڻو گانو صوفي شاهه عبداللطيف ڀٽائي. ڪنهن جو؟ راحت فتح علي. پرچن سال پنهوار. ها اهو ئي اهو. ها ضرور حاضر ضرور. حاضر ضرور ٻڌائيندا هجو سڀني کي سلام ڏئي ڇڏيندا هجو. سال جت هجو خوش هجو سلامت هجو. سو اهو وري لاڙڪاڻي کان فون ڪئي هجي سڀا جو ته هاڻ تون نه اڄ پاڻ کي صبح صبح سان استري ڪري بيٺي هجين. استري؟ معنيٰ پاڻ کي اهو ڄڻ ٺاهيو بيٺي هجين. پوء توکي ڪهڙو ٽنڊو لڳندو هجي. هلو. هلو السلام عليڪم نمستي. وعليڪم السلام نمسڪار هجي ڀائو حيدر ڇا حال هجي خوش چاڪ چڱا ڀلا هجو. الحمدالله ادي توهين خوش هجو چاڪ چڱا ڀلا ٻيو مڙئي خير هجي نه. خير خير دعا لڳي پئي هجي برادري وارا سڀ ٺيڪ لڳا پيا هجن. سڀ برادري وارا ٺيڪ لڳا پيا هجن الحمدالله دعائن ۾ ياد ڪندا هجن ادا رامو توهان جا ڪهڙا حال هجن. ابا مان ٺيڪ هجان بلڪل جهڙو هجان اهڙو ئي بيٺو هجان ابا. بلڪل ڏاڍو سهڻو لڳين پيو ڏاڍو مٺو لڳين پيو. واه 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 سڀني کي سلام ڏيندو هجين گرمي کي پاڻ کان بچائيندو هجين. بلڪل ادي توهان جي امانت ڪيئن پڄي هاڻي. ٺيڪ هجي ٺيڪ هجي سڀني کي جي وڏي مهرباني هجي. سڀني کي سلام ڏئي ڇڏيندا هجو ڇا چوندو هجي. چئي چاڪ هجين. چاڪ هجين ها منڊري منهنجي آندي هجي مون وري سمجهيو هجي الائي چوندو هجي ادي تنهنجي منڊري مون آندي هجي انهيء جي آسري جيڪا ڏيکاري هجي مون ان کي اها به گم ٿي گئي هجي. تون نوڙي کڻي ٻڌي ڇڏيندي هجين. نوڙي ڇا لاء ٻڌندي هي منهنجي منڊري هجي ڪو ڪون ليلو هينگ ڇلي نوڙي هجي ڪري ته ٻڌندي هينگ هجي. نوڙي کي وٽ ڏئي ٻڌي ڇڏين ڇا واهه ڙي واهه تون هلو. به هجين مور. ها با ڪير ڪير با ڪهڙي شهر کان با. ابا گهوٽڪي کان ارشاد احمد سائين ڳالهايان ٿو. سال هجي ادا ٺيڪ هجي چڱو ڀلو. ڀلائي سائين توهان خوش آهيو ٻيو مڙئي خير آ ادي راڌا خوش آ. سڀ ڀائو سڀ خير خير. لڳو پيو هجي ڪير ڳالهائيندا هجو ڀائو ذوالفقار جروار. ادي خوش آهيان ڀا ٻيو خير آ. اڇا اڇا سڀ خير هجي خوش لڳا پيا هجو گهر وارا سڀ ٺيڪ هجن. ڀلائي آ ڀلائي آ ٻيو مڙئي خير آ توهان خوش آهيو طبيعت صحيح آ سڀ امن آ توهان جي اسان خير خير دعائون لڳيون پيون هجن. ها ها بابا ٽريشڻ بيشڻ سڀ ٺيڪ اسان پاڻ ٺيڪ اوهان ٺيڪ هجو گرمي کان بچاء هجي اوهان جي علائقي وارا سڀ ٺيڪ هجن. وڏي مهرباني وڏي مهرباني سڀني کي سلام ڏئي ڇڏيندا هجو قرب هجن اوهان جا محبتون هجن اوهان جون. بابا اهو حال احوال اهو هجي ته جڏهن اوهان فون ڪال ڪرو حال احوال ڏيندا هجو ته علائقو ڪهڙو هجي شهر ڪهڙو هجي ضلعو ڪهڙو هجي سو هينئر ڏسو ته علائقن جي حوالي سان ماڻهن جي ڄاڻ سڃاڻ ڳالهه پر هڪڙي فون ڪال هلو. اسلام عليڪم. وعليڪم سلام هجي بابا ڪير ڪهڙي شهر کان. سراج احمد باريجو درگاهه غيبي پير. ڇا حال هجي ادا ٺيڪ هجو چڱا ڀلا. الحمدالله توهان ٻڌايو خوش آهيو تيار. سڀ خير لڳو پيو هجي ڪيئن وقت گذري. شڪر آ صحيح آ پر گرمي ڏاڍي آ. پو فقير فقراء جو خيال ٿيندو هجي درگاهه تي. ها ها ڏاڍو ماشاءالله وڻڪار مزو لڳو پيو آ. ها وڻ پوکيندو ته ڀلو لڳو پيو هجي پو وڻڪار هجي پو ڪهڙي گرمي لڳي. ها اها ڳالهه آهي ۽ درگاهه تي مزو لڳو پيو آهي رات جو گرمي گهٽ آهي ڏينهن جو ڪجهه هجي ٿي. پوء ڏينهن جو هجي ڏينهن جو وري وڻ ٽڻ جي هيٺان ماڻهو ويهي ڪو سانو ڪري ڪو ٿڌڪار ڪري ڪو ليمي جو شربت پي ڇڏي اهو رنگ ڪندا هجو نه. ها ها اهو ته لنگر هلي پيو درگاهه تي محمد علي باري جو سلام پيو اچي توهان کي. ها سائين وعليڪم سلام انهن کي به سلام هجي معنيٰ اوهان باقاعده ويهي ڇنڇر آچر تي پروگرام کي ڏسندا هجو پوء اهو درگاهه جي پاسي ۾ ڪو ٽي وي لڳائي ڇڏي هجيس ها. ها اتي لڳل آ ڏسون پيا سنگت جام آ ويٺل آ ربيع احمد باري جو سلام پيو ڏي. واه واه اهو فقير فقراء کي بابا سلام ۽ اسان فقيرن لاء ۽ اسان لاء دعا ضرور ڪندا هجو. اسان لاء به وڏي وڏي مهرباني مهرباني هجي. هجي توهان جي محبتون هجن اوهان جون. فقير فقراء به ويهي ٽي وي هڻي هاڻي هي منهن ڏسندا هجن سائين واه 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 سائين. اها ڇا هجي. ها. اها ڇا هجي. اها ڀلائي هجي. اڙي محبت هجي قربت هجي. هلو. سائين اسلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. سائين محمد پنهل جوڻيجو ضلعو دادو تعلقو خيرپور ناٿن شاهه. سائين ڇا حال هجي جوڻيجو صاحب خوش چاڪ چڱا ڀلا طبيعتون بهار هجن. الله جا لک احسان سائين توهان خوش آهيو خيريت آ چاڪ چڱا ڀلا ادي اسان جي خوش آ طبيعت صحيح اٿس. ها ها بلڪل اها به بلڪل چاڪ ادا سائين. مان به ٺيڪ لڳي پئي هجان توهان ڪيئن هجو گهر وارا سڀ ٺيڪ هجن. ادي دعا آهي توهان جي الله جا لک احسان آهن مولا خوش ڪندو توهان کي ڪيئن پيو وقت هلي توهان جو گذري خوش بچايو گرمي کان بچايو. ابا گرمي سردي ۾ اسين پاڻ هلون جي گرمي ٿئي ته ڪو ليمو وٺي وري شربت ڪري پي ڇڏون نه ته وڻ هيٺان ويهون نه اوهان سان ڪچهري ڪرون وري مڙئي سڄو پر ڏينهن اهي ئي ائين هجون اسان. ڏينهن گذاري ها ڇڏون. سائين بس وقت گذارڻو آهي زندگي الله سائين ڏني آهي ان کي ڪنهن سٺي طريقي سان گذارڻو آهي الله جا لک احسان آهن مالڪ سائين هلائي ٿو. ها بابا زندگي کي سهڻي نموني غريب هجي امير هجي زندگي کي سهڻي نموني گذاريندو خوش هجي. خوش گذاريندا هجو ٽينسن نه وٺندا هجو. بلڪل الله سائين کان دعا آهي سائين الله سائين هر جهان ڏي خير رکي سائين اسان کي اڄ هڪڙو ڪلمو ٻڌائين جيڪو آهي سو گانو ٻڌائجو سرمد سنڌي جي ها ها ضرور ضرور ضرور. ضرور ٻڌائيندا هجو ادا سڀني کي سلام ڏيندا هجو. اهو توهان ڪڏهن پروگرام ۾ ڪونه هلايو آهي سرمد سنڌي جو گانو. ضرور ضرور هلائينداسين ضرور ضرور. وڏي مهرباني اوهان جي. پروگرام ٻڌو پيا تمام بهترين پروگرام هلي پيو توهان جو الله سائين توهان کي خوش رکي. آمين آمين بس دعائن ۾ ياد رکندا هجو مالڪ سائين اوهان کي به خوش رکندو هجي هميشه جڙيا رهندا هجو. هو اڱڻ رمل جا هو سدا وسندا وسندا اڱڻ ڪيئن هجن رمڻ. وسندا ڪيئن هجن. ڇو؟ هي پڪي ڇت لڳي پئي هجي هي ڪيئن وسندو هجي. آباد هجن آڌي. ائين چوندو هجي نه وسندا هجن. هينئر مينهن جي مند لڳي پئي هجي تون ته وري. چوندو هجي ڇت وهي پوندي هجي پوء اسان غريب ماڻهو جا هي. هنڌ سامان ٻيا ٽي هڪ ڏانهن ويندا هجن. ڪڏهن اسين پاڻ وسون ڪڏهن ڇپر وسي بس پوء اهو زندگي هلندو هجي تون جي گهر ۾ هجين ته پوء ڪڏهن ڇپر ڪڏهن اسين پيا وسون. ها. منهنجي ڪري اهو خيال سڀ سان ڪجهه مائي ٿيندو ڪو هجي. اها ٻانهن نڪري پوندي ۽ هين هين ڪندي هجين جيڪو. اهي خواب نه ڏسندو هجين ڪي راڌل جي ٻانهن نڪري پوندي هجي. راڌل هاڻي تو ته گهڻي ڪوششون ڪرڻ هجن. هاڻي اڃا ڳالهه ڪرون مد شد زبر زير ڏئي اهڙو پيس تو ڪرينس. ته وڏيون ڪوششون ڪرڻ هجن هيئن پاڻي هاري ڇڏيندو هجين مون ته وڏي ڪوشش نه نه ڪري. جيڪو هجي تان راڌل جو پير هيئن کسڪندو هجي. ته ٽنگ ڀڄندي هجي ته بيٺي هجي پر جيڪو هجي آ ڪنڌو هجي هي ٻٽ جيڪي ڪيلو کائي اتي کل اڇلائي هجي ان سان به هي ٿي وئي هجان پر پوء به سنڀالي وئي هجان. اوڪي اها ري کڻي کائي ڇڏ تون به اهڙي دشمنو نه ڪندو هجي. تون به اهڙي چالاڪ هجي کڻي کائي ڇڏيندي هجي باقي ترڪندي نه هجي. کل کائيندي هجان. پوء عقل هجي اهو. پوء هاڻي ڪيئن ماڻهو ائين ته ويندو هجي ماڻهو ڪيئن خبر پوي. تون ڪيو هجي تون. ها ها مون ڪيو هجي باقي پوء مون توکي چيو هجي نڀاڳا ڪيلو کائي پاسي تي کل اڇليندو هجي هتان ذري گهٽ جي راڌل ڪرندي هجي ته ڇا ٿيندو هجي پر هيئن مون سنڀالو هجي. هاڻي هن کي ڇا ٿيندو هجي. ڇا ٿيندو هجي ٽنگ باهه ڀڄي پوندي هجي. ها نه نه هن توکي ڪو فرق ڪوئي نه ٿئي. نه نه مون کي فرق نه پوندو هجي لوهه جي ٺهيل هجان. هو اڱڻ رمڻ جو سدا وسندو. اڙي وسندو ڪيئن هجي؟ پوء؟ مينهن وسندو هجي ته پوء هي سڄو ڪيچڙ ٿي ويندي هجي وسندو. هو مينهن وسن روڊ پسن ڀلي گهمن راڻا. ڀلي گهمن ڪاڻا. او ڀلي گهمن راڻا او ڀلي گهمن راڻا مينهن وسن روڊ پسن ڀلي گهمن راڻا. ڀلي گهمندا هجن اهي ڪاڻا. هو اکيون رمڻ جون ٻرن مصالا. دٻو مرچن جو هجي هينئن جو هڻندي هجانء نه ته سڄي روشني ٿي ويندي هجئي. ڇو؟ اکيون رمڻ جون ٻرنديون هجن. ڪهڙا تون خواب ڏسندو هجين. ڪهڙا تون سپنا سنڀالي ويٺو هجين. ڏينهن ۾ انڌي ڪي خواب ڏسندو هجان هينئر. الاهي اکيون رمڻ جون وري اڱڻ جيڪو هجن رمڻ جا وسندا هجن. اهي ڪلام تون هاڻي ڳائيندو هجين، ننڍڙا ننڍڙا اسان جا جيڪي ڀائٽرا ۽ ڀاڻيجا اهي ڏيڪرا اسان کي ڏسندا هجن، انهن جون شاديون ٿينديون هجن، اسان انهن جي لاء دعا گهرندا هجون، هاڻي هن جي شادي ٿيندي تان به ايترا ڏيڪرا اهي ڏيڪرا هڪڙو، ٻه، ٽي، چار، پنج ڪڏهن مامي جو به ته وارو ايندو هجي. اهي اسان جا ڀائٽرا هجن، اسان جا ڀاڻيجا هجن، اهي جيڪي اسان کي ڏسندا هجن، اسان جا ڀائرڙا هجن، ڪڏهن هنن جي لاء دعا گهرندو هجي، هنن جي لاء لاڏا ڳائيندو هجي، باقي هاڻي هن جي لاء لاڏو ڳائيندو هجي. توکي ڪهڙو صبح جا وات ۾ مرچن جي لپ پئي هجي. ڇو پوندي هجي؟ پوء؟ اي مون کي اهڙا گفتا نه ڳالهائيندو هجين، چئي ڇڏيندي هجين. ها سائين مون وڏا توکي گستا توکي. پوء وري جيڪو هجي نه راڌلي جي ڪري ڳالهائيندي هجي نه پوء وري ٻيلي يار منهنجي ڳالهه ٻڌي ڇڏيندو هجي راڌل چوندي هجي سچ پوء ڀلي لڳي توکي مچ. اسان کي اهو لڳي ئي ڪونه مچ اسان ان مان هجون ئي نه اسان درگذر ڪري ڇڏون. درگذر ها ها درگذر ڪري ڇڏون باقي ٻيو توکي لکي ڪو هينئن هجي ڇا هينئر گرمي لڳي پئي هجي هي ڪجهه ڏينهن پهريان ڏٺو هجي هالا ۾ ابا چپل مٽائڻ تان جهيڙو ٿي پيو هجي ڏي ته لٺ لٺا لٺ لٺا مٿان ڦاٽا ائين به نه ٿيندو هجي. ڏي ته ابا اهو ڀاڙي جي رپئي تان ڏي ته لٺ لٺا لٺ ته اسان اهي نه هجين چري تون ڇا سمجهين. اسان جو ڀلي چندا نه هجن لک ويندو هجي لڇڻ نه ويندو هجي ها سو وڃائجي سو وڃائبو هجي پر ساهه نه وڃائبو هجي ها سو ڪروڙ وڃائبو هجي پر قرب نه وڃائبو هجي ها نه پر تون ته ڏوئي کنيو وتندي هجي تون ته پئي گهمائيندي هجي توکي مون ڏوئي گهمائي هجي مان پوء وات سان گهمائي ته سهي تون گهمائي سائين هي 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 ڇا ڪرين جهيڙو جهيڙو ڪندي وتي هجين پر اهو اسان هجون جو. راڌل ته هر وقت کلندي هجي مسڪرائيندي هجي. ها سائين واهه اهو غصو ڪاوڙ جيڪا هئي همڙي وقتي هجي وري اسان تي اها ٺهي به ڪونه. ها منهن منهن تي ٺهي. نه اهو غصو ڪاوڙ ٺهي ئي ڪونه اسان کلندڙ ماڻهو هجون مسڪرائيندا هجون سدائين جيڪو هجي سڀني سان کلون هي هٿ ٻڌون، هي سڀني کي هين ڪرون، ٻانهن ٻڌي واٽ ڪرون، نه جهيڙو نه فساد نه ڦتري، هي ته قربت هجي اسان جي. کلين ته به نه ٺهائي نه. ڇا؟ کلين ته به نه ٺهائي. ها ها. کل به نه ٺهندي هجي. نه ٺهندي هجي. معنيٰ اهڙا ويل هجون. بس هي وري فوٽو ڪڍي ڏسندي هجي نه کل به نه ٺهندي هجي. ڪڍا هجن مون موبائل ئي گم ٿي گئي جو فوٽو ڪڍندي هجان. ابا سو هاڻي وري هلندا هجون ادي فرمائش ڪئي هجي ته ابا لطيف سائين جي واين مان ڪا وائي ٻڌائيندا هجو پرچن شال پنوار اي مارو مون شال پنوار ڍولا مارو مون سان پرچن شال پنوار. سو اهو ڏسندا هجو ان کان پوء اسان واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. رامو! هڪ دفعو ٻيهر ڀليڪار اوهان کي اوهان ڏيهه ۾ هجو پرڏيهه ۾ هجو واهڻ هجو وستي هجو ڳوٺ ۾ هجو جتي به جتي به هجو اوهان کي ڀليڪار هجي پر هينئر جتي گرمي هجي سردي هجي ٿر هجي جتي ابا سردي اتي هجي جتي مينهن پوندا هجن اتي موسم ڏاڍي ڀلي هجي. ابا هينئر ٽي وي تي اهو ٻڌائيندا هجن هيڏانهن اليڪشن هجي گلگت ۽ هو بلستان هيڏانهن پنجاب ۾ مينهن وسي روڊن تي پاڻي بيهي ويو هجي پر اسان وٽ وري اڃا مند ۽ موسم ڏسو اهڙي هجي پاڻي جي کوٽ جي ڪري پوء گرمي به اسان وٽ وڌ کان وڌ ٿئي پر اسان وٽ وري اهو ليمو انب اهو لهي پوء اسان جا ماڻهو وري ان حساب سان کجي به وري اسان وٽ ٿيندي هجي انهي جي ڪري وري پوء ڏسو ته گرمي به انهي ڪري ٿيندي هجي ڇو ته سنڌ ۾ کجي وڌ کان وڌ ٿيندي هجي هلو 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 السلام عليڪم وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا ادا ٽنڊو آدم شهر کان ڳوٺ حاجي پير بخش ٿهيم مبارڪ علي ٿهيم. ڇا حال هجي ٿهيم صاحب خوش هجو چڱا ڀلا طبيعتون بهار. دعا الحمدالله شڪر آ توهان ٻڌايو ٺيڪ ٺاڪ ادي راڌا ڪي موسم آهي گرمي جي. ها. بلڪل ادا سڀ خير لڳو پيو هجي توهان ڪيئن هجو ٺيڪ لڳا پيا هجو. شڪر الحمدالله اسان وٽ ڦٽين جي چونڊائي هلي پئي توهان وٽ ڄامشوري ۾ پلا ٻلا هوندا آڙمنسر تي آهن ڪونه آهن پاڻي آهي ڪونهي. بابا پاڻي درياهه ۾ بلڪل صفا گهٽ هجي نه هجي هيڏانهن جتان هين ڪوٽڙي کان هڃ وڃي وري سمنڊ ڏي ٺونٺ ڏانهن هيڏانهن سڪو پيو هجي درياهه ۽ حالي پلو جيڪو هجي اهو سمنڊ مان مٿي اچي اهو پاڻي اچي ئي نه ته پوء پلو ڪٿان ايندو هجي. اڇا پلو ڪونه ٿو اڇا اڇا ٻيو سڀ سک لڳو پيو آ. هو سڀ خير هجي چونڊو هلندو هجي. سڀ خير هجي ادا توهان ها ٺيڪ هجو. ڦٽين جي 10000 رپيا مڻ ڦٽيون کپن پيون شڪر الحمدلله. گهڻي کپنديون هجن؟ 10000 رپيا مڻ. 10000 رپيا مڻ پوء معنيٰ صفا وڏيرو لڳو پيو هجي گهڻا ايڪڙ پوکيو هجي ڦٽيون. شڪر شڪر الحمدلله هينئر پنج ڇهه مڻ ويٺل. پنج ڇهه مڻ لهن گهڻا ايڪڙ پوکون هجن؟ 25 ايڪڙ پوکيل آهن. هو ته معنيٰ ڪيئن ٿيون هجن ڀليون ٿيون. ماشاءالله مالڪ سائين اوهان کي اڃا به گنج ڏيندو هجي. شڪر شڪر الحمدلله هاڻي اسان کي ڪوچ ۾ ادي راڌا پي ناچ ڪري اسان کي خوشي جو ڪلام هجي. هائو. ۽ ۽ ادي راڌا اسان جي ڳوٺ شاهه قاسم پاڙي جي ميلي تي آيل هئي اتي ٺيڪ هجي پروگرام هو. ٺيڪ هجي وڏي مهرباني هجي وڏي ضرور. مهرباني سڀنين کي سلام ڏئي ڇڏيندا هجو قرب هجن اوهان جا محبتون هجن اوهان جون. سو ابا اوهان جي اها مڙئي جيڪا ڪهاڻي پوري هجي اها پوري ڪهاڻي پڳي هجي پر سنڌ جا ماڻهو بابا ظاهر آ ته آڻين ۽ چاڙهين وارا هجن توڪل ڏسو اها توڪل هجي 25 ايڪڙ ڦٽي پوکي هجي ته معنيٰ 10,000 رپيا مڻ، جي سٺي لهي چوي ته وا پنج مڻ روز لهي ته نه 50,000 رپيا روز. شڪر هجي. شڪر ابا مالڪ اڃا اوهان کي گنج ڏي گنج ڏي. اسان اڃا به دعائون ڪندا هجون پنهنجي هارين کي نارين کي. هلو. السلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. محمد عثمان چنا پريتم آباد کان. ڇا حال هجي ادا ٺيڪ هجو چڱا ڀلا طبيعتون بهار. سڀ خير آ دعا آهي طبيعتون بهار آهن الله جي مهرباني آ رب سائين جا لک احسان آهن توهان ادا ٺيڪ آهيو ادي راڌا ٺيڪ آ. بلڪل ادا بلڪل سڀ خير لڳو پيو هجي توهان ٺيڪ لڳا پيا هجو. الله جا لک احسان آهن سڀ خير لڳو پيو آ. ابا مند موسم ڪيئن هجي حال احوال ڏيندا هجو ڪيئن موسم جو حال هجي اوهان وٽ ڪيئن گرمي کان بچندا هجو ڪيئن وڻڪاري هجي نه هجي. ها موسم ٻه ٽي ڏينهن گرم هئي پر اڄ ته موسم ٿڌي آ هوا لڳي پئي. ها هاڻي هوا اهڙي هلندي هجي شام جو به چڱي هجي باقي منجهند جو ته ظاهري هجي جون هجي ڀا. ۽ توهان جو پروگرام انجواء پيا ڪيون ڏسون پيا ڏاڍو مزو اچي پيو. واه واه قرب قرب اوهان جا محبتون هجن ادا اهي. مرايو ٿنٿ. ها ۽ توهان جو توهان جو سدائين جيان پروگرام ۾ آگاهي هوندي آ ته انسان پنهنجي سٺي زندگي ڪيئن گذاري انهي جي باري ۾ توهان جا جيڪي ٽپس آهن اهي اسان کي ياد آهن ۽ انهن تي عمل ڪيون ٿا توهان جو تمام اهو انداز بهترين آ. بس هي اوهان جون اهي ئي محبتون اوهان هجن. جون محبتون هجن جو اسان جي ڳالهه جيڪا هجي ان تي جيڪو هجي عمل ڪندا هجو اسان جون ڳالهيون جيڪي هجن اوهان کي ياد رهنديون هجن اهي اوهان جا قرب اوهان جون محبتون هجن ڀائو. سو وڏي مهرباني ها هجي. توهان جيڪو جي جي جي. توهان مهراڻ ٽي وي جي سونهن آهيو سونهن. بس. قرب قرب اوهان جا اوهان به اسان جا پنهنجا هجو ۽ اسان جي گهر جي معنيٰ سونهن هجو جيڪي به اسان کي فون ڪال ڪندا هجن اهي اسان جي سونهن هجن. وڏي مهرباني لک قرب وڏي ڳالهه ڪر وڏو فلسفو ڳالهائي ڇڏيو هجي وڏو فلسفو ڳالهائي ڇڏيو هجي ڇو نه ڳالهايو هجي هل وڏو نه نه ڇو فلسفو نه ڳالهايو هجي فل وڏو فلسفو هاڻي ڳالهاء دماغ اصل توکي توکي ٿيو ڇا هجي ها ڇا ٿيو صحيح ته چيو هجي مون ته اسان سونهن هجون سائين مهراڻ ڪمال جي تون هاڻي ته اهي به اسان جي سونهن هجن جيڪي اسان کي فون ڪال ڪندا هجن اهي اسان جي گهر جي سونهن هجن. توکي هينئر اليڪشن ۾ بيهڻ کپندو هجي ها بلتستان ۾ تون اهڙي آگاهي ڏئي ڇڏي ماڻهن جي ڳالهين تي رامرادا جي ڳالهه تي. هاڻي ٺهيو باقي تنهنجون ته ڳالهيون اهڙو هجن منڊري ته ٽڪ وڏو. ڪتاب لکڻ جهڙو هجن ڳالهه ڪندي توکان به ڪجهه ٿيندو نه هجي اڃا راڌل ڳالهه ڪندي هجي اڃا هيئن بيٺو هجي جهڙو پير ۾ رسو وجهي ڇڪيندو هجي. اهو ائين نه ڪندو هجين. وڏو فلسفو ڳالهايو هجي معنيٰ ڪمال ڪري ڇڏيو هجي هل اهي اهي اکر ڪٿان اهي لفظ ڪٿان ٺاهي کڻي آئي هجين هل ڪمال ڪري ڇڏيو هجي واه واه ابا هاڻي اوهان ايستائين ڀلا خبرون ڏسندا هجو ته ميڊم وري ٻيو فلسفو ٺاهيندي هجي، لفظ ڳولهيندي اهڙو ڳالهائيندي هجي جو واه واه سوڀا. سو اوهان خبرون ڏسندا هجو، خبرن کان پوء واپس ايندا هجو، رامو ۽ راڌا جون اڃا به جيڪو هجي ڪلاڪ خبرون توهان برداشت ڪندا هجو. ضرور ابا ضرور. رامو! ناظرين هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رام راڌا ۾ صالح همستان جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. ها ها سائين هجي هاڻي ٿورا موڙ ٻوڙ مٿي ڪرين ته ٿورو دنيا کي ڏسندا هجون ته دنيا کي خبر پوندي هجي ته اڱڻ ڪيئن وسندا هجن ۽ موڙ ڪيئن ٻڌل هجن ۽ نه نه اهو ڪو منهن مهانڊو هجي تنهنجو ڇو؟ جنهن تي اها موڙ ٻڌي هجئي. هلو. السلام عليڪم. وعليڪم السلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. گل محمد ڊومڪي حب چوڪي کان ڳالهايان پيو. ادا ڊومڪي صاحب خوش چاڪ چڱو ڀلو طبيعتون بهار. حب چوڪي حب چوڪي بلوچستان کان سر ڳالهايان پيو مون کي هڪڙو ممتاز جو ڪلام ٻڌاء. هائو ها با ها ادا ضرور ٻڌائيندا هجو ڀلي ڪري آيا هجو جي ڪري آيا هجو ٻيو خير لڳو پيو هجي. ادي کي ادي کي سلام اوهان کي سلام. وعليڪم سلام وعليڪم سلام ابا. توهان حب چوڪي کان آيا هجو بلوچستان کان آيا هجو ڀلي ڪري آيا هجو. اهو ڪلام مون کي اهو ٻڌاء ممتاز لاشاري جو نه رهندي تون نه رهندس مان نه رهندو ڪجهه وڙهون ڇا لئه. واه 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 ٺيڪ واه هجي دا ٺيڪ واه هجي واه. وڏي مهرباني هجي لک ٿورا. سڀني کي سلام ڏئي ڇڏيندا هجو. واه واه اهو واه جي ڳالهه ڪئي هجي نه رهندي تون نه رهندس مان نه رهندو ڪجهه وڙهون ڇا لئه. تون به اهو سوچيندي هجين مان به نه هٿ ۾ کنيندم. رهندي تون نه رهندس مان نه رهندو ڪجهه وڙهون ڇا لئه. پوء تون نه وڙهندي معنيٰ هجين اهو اهو. موڙ واري ڳالهه هلو. جيڪا هجي اها نه ٿيندي هجي. السلام عليڪم. وعليڪم وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. سائين توهان جو خادم شهر قاضي محمد کان حاڪم زرداري پيو ڳالهايان. ڇا حال ڀلي هجي ڪري ادا آيا ٺيڪ هجو هجو. ادا ڇا حال هجي خوش چاڪ چڱا ڀلا هجو. دعا هجي توهان ٻڌايو باجي خوش آهيو ٺيڪ ٺاڪ آهيو. سڀ خير خير. خير دعائون لڳيون پيون هجن ٻيو ڪو حال احوال ڏيندا هجو ادا. بس ڏاڍي گرمي هجي قاضيان ۾ صفا بس چوٿون پنجون ڏينهن کان وٺي تمام ساڙي ڇڏيو آهي گرمي. بابا قاضي وڻ احمد. ٻڻ پوکيندا هجو ڀائو وڻ ٻڻ پوکيندا هجو. ها ۽ جيڪو به معنيٰ هڪ ڪيڙا به جيڪا ڌڪ جهولو اچي انهي ۾ ڪجهه نقصان به جاني نقصان به ٿيو ۽ ڪافي ساريون جيڪا سولر واريون پليٽون آهن اهي به نقصان ٿيو ۽ هڪ ٻه جيڪو ٿو اچي معنيٰ ڪجهه معنيٰ جيڪو جاني نقصان به ٿيو آهي وري دعا ڪجو الله سائين خير ڪري. ها سائين مالڪ سائين خير مالڪ ڪندو وڏي سائين کي مهرباني ٻاجهه پوندي هجي وڏي ڀائو مهرباني. اهو ته مالڪ جي هٿ وس هجي بس مالڪ کان هميشه دعا گهرندا هجو ته مالڪ سائين جڳ جهان جو خير ڪندو هجي، انهن جي محابي سان سڀني جو خير ڪندو هجي. ابا صحيح چوندا هجو قاضي احمد ۾ اهو جهڪ جي ڪري اهو ڏاڍو نسقان به ٿيو هجي ۽ اهي سولر جون اهي پليٽون به اڏاميون هجن سو اسان به هر ٻيو ماڻهو سنڌ جو به هيڏا سال ٿيا هجن هن تي ڌرتيء تي رهندي اسان به اڃا زندگي کي ان جڳاڙ ۾ گذاريندا هجون ڪه کڻي هتي رکي ڇڏجي کڻي هن ڪنڊ ۾ بابا ٻيا ماڻهو جيڪي هجن انهن کي نٽ ٻٽ هڻي هن کي قابو بابا ڪري هاڻ سريا وري انهن هڻندا جا هجن. انهن جا پير ملن پير. ها. اسٽينڊ چوندا هجن انهن کي اهي ملندا هجن انهن تي رکندا هجو پوء انهن کي وري ويلڊ ڪرائيندا هجو ها. پوء اهي جهڪ ۾ جهولي ۾ اڏرنديون نه هجن هلو. اوهان جو نسقان نه ٿيندو هجي. هلو. هلو. السلام عليڪم. وعليڪم السلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. ادا سر مان ضلعو نواب شاهه تعلقو دولتپور پوسٽ قاضي احمد نالو نور محمد لنڊ بلوچ. بلوچ صاحب جو خير هجي ڇا حال هجي ٺيڪ هجي چڱو ڀلو هجي واهه جي علائقن جو نالو کنيو هجي ادا. بابو الله توکي خوش رکندو ماشاءالله تنهنجو پروگرام ماشاءالله زبردست لڳو اسان کي ڏاڍو مزو آيو. بابا پهريون دفعو اوهان جا اهي محبتون اوهان جون ادا. پهريون دفعو فون ڪئي هجئي. الله تعالي توهان کي خوش رکي بلڪل الله پاڪ توهان کي ڏکي ڏينهن ۾ بچائي. واه قرب قرب اهي محبتون اوهان هجن سڀني کي سلام ڏيندو هجين ڀاء وڏي مهرباني وڏي لک قرب. مهرباني اوهان جي سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. سوڀا هينئر گرمي به هتي گهڻي هجي جهولا به گهڻا لڳندا هجن ته پنهنجي زندگي لاء اهو چوندا هجون ته ڀاء اهو ڪندا هجو جيڪو مينهن وسندي ڪم اچي. مان هيرا ڌلي کي به چوان بابا جهڪ لڳي توهان جي ڇپري اڏامي وڃي، سولر اڏامي وڃي، زندگي ۾ ڏکي جاني نقصان ٿيندو هجي ته انهي کان بچائيندا هجو پر هڪڙي فون ڪال. هلو. السلام عليڪم يا علي مدد. وعليڪم السلام مولا علي مدد. مولا علي مدد. ادا انصار ڇا حال هجئي ٺيڪ هجين. خير لڳو پيو آ اهي توهان جا لک ٿورا لک احسان ته اسان توهان جا ڪڏهن لاهينداسين جو آواز ئي سڃاڻي ٿا وڃون مٺا. بابا بس اهو پنهنجن جا آواز اسان سڃاڻيندا هجون باقاعدي. V I P V I P موسم آ جهڙيالي موسم آ الله ڪري هتي مينهن وسي هوڏي باگوٺ وڏو مينهن وسيو هجي نواب شاهه قاضي احمد ۾ وڏي جهڪ آئي هجي. اها وري ڪڏهن آئي هجي. اهي ٻه ٽي ڏينهن ٿي ويا هجن نواب شاهه قاضي احمد ۾ مٺا. ها اها ته ڳالهه هاڻي ڪندا هجن ته وڏيون هي سولر جون هي پليٽون اڏامي ويون هجن جاني نقصان ٿيو هجي وڏي جهڪ آئي هجي. وڏي وڏي جهڪ آئي هجي. ها ها سو اهو به بس خيال مالڪ کي ڪندا پارت هجن. هجي ڀائو مالڪ کي پارت هجي. ابا حديد الله ٺيڪ. سائين کي پارت الله سائين کي ادا اسان کي جلال چانڊيو جو ڪو گانو ٻڌائجو. ها ضرور ضرور حاضر ٻڌائيندو حاضر هجين. ضرور ٻڌائيندا هجون ادا وڏي دوست به مهرباني. ڏنا هجن. نالا کڻندو هج. رب نواز مستوئي، گفتار کوسو، ضمير کوسو، حبدار کوسو، سلمان کوسو ۽ عثمان دين کوسو دبئي مان توکي سلام ٿو ڏئي. وعليڪم وعليڪم سلام سلام. اسان جا به سڀني کي سلام ڏئي ڇڏيندا هجو. وڏي مهرباني هجي لک ٿورا سال جت هجو خوش هجو سلامت هجو سو اهي رنگ ۽ جاري ساري هجن. سويل وري ادي چيو هجي ته سرمد سنڌيء جو ڪلام. ڀلا هن کان توکي ڪهڙي چڙ وٺي. ڪلام هلائيندو هجي پوء هن کي مان ڏسندي هجان هلائيندو هجي نه پوء هي توکي چڙ ڇو وٺي. ننڍڙا ننڍڙا ڏيڪرا هينئر گهوٽ ٿيندا هجن ڏي ته انهن کي تحفو موڪلي ڇڏيندي هي به هجان. ننڍڙا هجن اهڙي منهن تي ڪونه اڃا هي به ٺهندو هجي. ننڍڙو هجي. سمن ميرالي جو ڪلام هلائيندو هجي او تون. سرمد سنڌيء جو ڪلام. سنڌي جو ها سرمد سنڌي. نه هي ڏسين توکي چڙ ڇو لڳي معنيٰ ائين. منهنجو منهنجو مرد وري جيڪو هجي ٻي شادي جو سپنو سوچي لازمي ڳالهه هجي مون کي ته ان جو سيڪ ايندو هجي نه. تون سيڪ ڇو وٺين ڇو نه ٿيندو هجي. تون وڏي دل ڪندي هجي وڏي دل دل وڏي ڪندي. نه ڪندي هجانس ته هو منهنجي دل به وڏي هجي منهنجو اڱڻ به وڏو هجي. ها. مهمان ايندا هجن دل ۾ جاء. هاء هاء هاء. اکين ۾ جايون. تون وڏي ٿيندي هجي. اهڙي ته لڳندي هجي وڏي وڏي جا سڪا هڻي دماغ نه خراب ڪندو هجي. اڳ ئي ته ڪهڙيون ڀليون ڳالهيون ڪندي هجي، فلسفا ڳالهائيندي هجي، هاڻي وري ڏسندي هجي. هينئن، هينئن، هونئن، هينئن وري هاڻي کل ڄاڻي، هاڻي وري هوندڙيء جهڙو منهن ڪري وري پوء هاڻي وري هوندڙي، هوندڙيء جهڙو. يا هوندڙي جيڪا بال جهڙي ٺاهي ڪٽ ڪٽا ڪري. ها هينئن ڪري هاڻي نه نه اهو مر. جهڙي ۾ هاڻي ڇيڻو لاهي وئي هجي. ها پوء تون وات هڻندي هجين. اسان اوتري جهڙا هجون. نه هڪ وڏو مار هجي. پوء ٻيو ڇا. ڪنڍي ته لٿل هجي. هاء هاء ضرورت آهي. مکل اصل سوٽل هجي. تون هن کي ڏسي پوء ڇو ڪرين. جيڪو هجي نه اها هجي انهن جي. جيڪي امڙيون آس ڪنديون هجن، اميد ڪنديون هجن، جيڪي ڀينرون آس اميد ڪنديون هجن، امڙيون چونديون هجن، شل گهوٽ ٿئين، اڻ موٽ ٿئين، امڙ جي اها آس، جيجل اها آس، امڙ اها آس، جيجل اها آس، شل گهوٽ ٿئين، اڻ موٽ ٿئين. تون وري هت. اها انهن جي لاء دعا تون وري هجي هت. جن جون امڙيون جيڪي هجن اهي جيڪو هجن ان شين جون تياريون ڪنديون هجن، سيج ٺاهينديون هجن، موڙون ٺاهينديون هجن، گانا ٺاهينديون هجن، پنهنجي ٻچڙن جي آس اميد رکنديون هجن، اها انهن جي لاء هجي، باقي تنهنجي لاء نه هجي جو يڪدم کڻي ۽ جيڪو هجي ٻڌندو هجين ۽ ڪني منهن تي. نه پوء وري تون وري ائين چوندين رامڻ گهوٽ ٿئي، سل اڻ موٽ ٿئي، رامڻ گهوٽ ٿئي. ڪلام ڪهڙو هلائيندو هجين؟ نه پوء توکي هتي ويهي، هتي ويهي تون اهو ڳائيندين. منهنجو جيڪو هجي نه، معنيٰ هينئر جيڪو هجي نه، اهو دماغ، ذهن منهنجو، دل هينئر ٻيو هجي. ڇا هجي ان ۾؟ بس ان ۾ هڪڙي اها آٿ معنيٰ ڀرجي آئي هجي، سو مون به معنيٰ هتي چئي ڇڏيو هجي. پوء اها هتي ڪري وري رامڻ لاء اها آس ڪري سو ڇڏيندي توکي هجي. وري جو ڏٺو هجي ائين ڪندي ته رهندو جيڪو هجي نه منهنجي اها طبيعت ئي بگڙي وئي هجي. پوء گهرائيندو هجان ڦٽو اسپتال. ڦٽي تي چڙهندو هجي تون. پوء بلوڊ پريسر نه چڙهي ويو هجئي. ڪونه چڙهندو هجي بلوڊ پريسر منهنجو. الائي. اهڙو ڪنو ڳالهيون مون سان نه ڪندو هجين. موڙ کي سجائي رکندو هجي اتي. اها انهن جي لاء هجي جن جون اميدون آسون هجن هاڻي هي ٻڌندو هجي هلو هاڻي. سجائي رکيو هجيمانس هاڻي ڳنڍ ڏيندي هجينس سجائي رکو هجيمانس. ها ڪو حسنين جي شادي ٿيندي هجي ان جي لاء اها موڙ هجي، شهباز عليء جي شادي ٿيندي هجي ان جي اها موڙ هجي، وقار جي شادي ٿيندي هجي ان جي موڙ هجي، واجد جي شادي ٿيندي هجي انهي جي موڙ هجي، شوبان جي شادي ٿيندي هجي انهي جي موڙ هجي، جا تنهنجي هجي اها يڪدم کڻي ۽ ڪنهن منهن تي ٻڌندو هجين. انهن جون شاديون ٿينديون هجن ۽ ننڍڙا ننڍڙا منهنجا ڏڪرا هجن، اسان به آس اميد رکو ويٺا هجون، هن جي شادي ٿيندي هجي. چوندا مون نالا هجن. کڻي توکي ٻڌايا هجن، اڃا به اهڙا کوڙ نالا هجن جيڪي ذهن ۾ نه هجن. چوندا هجن منهن صحيح نه هجي ته وري ماڻهو ڳالهه صحيح ڪندو ۽ هجي. تنهنجو به جيڪڏهن معنيٰ جيڪو هجي نه صحيح نه موڙ هجي نه صحيح موڙ ته به تون به هڪ معنيٰ بابا ڪندو هجين. موڙ ته ٺهندو هجي نه موڙ ته ٻڌبا هجن ان ۾ ڪهڙي ڳالهه موڙ هجي ته. ٻڌندا هجن ڏڪرن کي. اسان جا اهي جيڪي سهڻا شهزادا گهوٽ ٿيندا هجن نه انهن کي اها موڙ ٺهندي راهمڻ هجي. ڳالهه چوندو هجي پوء هاڻي شادي توکي ٿي گئي مچ لڳندو هجي. هڪڙي چڪر شادي ٿي گئي هجي ڳالهه ختم هجي سمجهه اها شادي هجي هڪڙي سمجهه اها ٻي تادي ٿي. شادي معنيٰ جيڪا هجي اها هجي تادي. بس پوء خير هجي. معنيٰ شادي تون چاهيندو هجين. اڳ ئي ٿي هجي باقي هاڻي وري شادي ٿي. اڃا گهٽ ٿي هجي گهٽ. ابا پويان پٽڪو ٻڌڻ به وسري ويندو هجي. ابا هاڻي ڀلا هلندا هجو هي مائي جيڪا هجي هي سراڻ تي تکي ٿيل هجي هي ائين ڪونه هجي هي سراڻ تي تکي ٿيل هجي. تون ڪلام هلائي ڇڏيندو هجين يا سراڻ توکي هاڻي ٻڌائيندي هجان. سو سرمد سنڌيء جو آواز هجي اهو گيت ڏسندا هجو ان کان پوء واپس اچون اڃا کوڙ ساري ڪچهريون ڪيون. دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رام راڌا ۾ سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي جتي جتي به توهان اسان کي ڏسندا هجو پوء لاڙ هجي اتر هجي ڪاڇو هجي اديون ڀينرون ڀائر يا ننڍڙا ٻالڪڙا جيڪي به اسان کي ڏسندا هجو اوهان سڀني کي Ram Radha programme ۾ Mehran T V سان گڏ هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجو. صبح سڀني کي ڀليڪار هجي ۽ سال جت هجو خوش هجو سلامت هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو گذرندو هجي هي جيڪي رنگ هجن هي جيڪي انداز هجن اهي مهراڻ ٽي وي تي ئي ملندا هجن ۽ مهراڻ ٽي جو جيڪو رنگ ۽ انداز هجي نه اهو محبتن وارو هجي. محبتن کي ڪيئن، ماڻهن کي ڪيئن سنڀالڻو هجي، سڀني ڏسندڙن جو ڪيئن خيال ڪرڻو. اوهان جي ۽ اسان جي اڱڻن تي خوشيون ڪيئن اينديون هجن، سو اهي ئي جيڪي هجن اهو خوشين جو هڪڙو جيڪو هجي رنگ هجي ۽ اسان اهو ئي چاهيندا هجون ته هميشه جيڪو هجي اسان جا جيڪي به سنڌي سنڌ واسي هجن اهي هميشه خوش هجن، گلن جيان مسڪرائيندا هجن، باغ و بهار ٿيندا هجن. ها ها جو اهو باغ و بهار انهيء ڪري ٿيندا هجن ته سال جت هجو، خوش هجو، سلامت هجو، تون هڪڙو منٽ بيهين ته هي ڪير هجي وا ڇا ٿيو هجي؟ ڇا ٿيو هجي؟ ها ڇا ٿيو هجي؟ ڪجهه نه ٿيو هجي، تون پاڻيء جو گلاس ڀري آئيندي هجي. بس پاڻي پيئندي هجان، تون هالي هتي منهن ڏيندو ها هي ڊينگلا هجن اهي به هن ۾ رکي ايندي هجين. ها هن ڊينگلا جيڪي هجن اهي رکي اچين. پر اوهان فون ڪال ڪري حال احوال به ڏئي سگهندا هجو. حال احوال سان گڏو گڏ اوهان پنهنجون محبت. هلو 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 ادو اهو فون ڪال جيڪا هجي اها ڪٽجي وئي هجي ۽ فون ڪال ڪٽجي وڃڻ جي ڪري جيڪو حال احوال هجي اهو اڌ ۾ رهجي هجي ۽ حال احوال جڏهن ماڻهو جو رهجي وڃي ته پوء ان کي وري ڳالهه ڪئي تڏهن اوهان ساڀيان ڪندا هجو يا اڳتي وڌائيندا هجو جڏهن فون ڪال تي حال احوال ڏيندا هجو ۽ پنهنجي پسند جا گانا ڪلام هلو. هلو اسلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. ادا ڪامران علي سومرو ڳالهايان ٿو ڪنڌڪوٽ کان. ڇا حال هجي ادا ٺيڪ هجو چڱا ڀلا طبيعتون بهار هجن ادا. خير خير رامو ٺيڪ لڳا پيا آهيون صفا تان جو ٻڌائي. سڀ خير لڳو پيو هجي ڪيئن وقت پاس ٿيندو هجي ادا. وقت صفا وي آء پي گذري ٿو تان تي آن لائين هيڏي نه آيو ٽي وي تي سانگ ٿو هلي پيو. ابا ها هلندو هجي ته ٽي وي تي تون ڏسندو هجي تون پنهنجو حال احوال ڏيندو هجي وقت ڪيئن پاس ٿيندو هجي. وقت صفا وي آء پي ٿو گذري توهان ٻڌايو ٺيڪ لڳا پيا آهيو طبيعت صحيح آ. صفا صحيح هجي سڀن کي سلام ڏيندا هجو وڏي مهرباني لک قرب اوهان فون ڪال ڪري حال احوال ورتو هجي حال احوال او راڌلي راڌلي. او ڪرا. ڪيڏانهن وري وڃ سنڊو لڳو هجي وڃي پئي هجي جا تون پاڻ وري پاڻي تي. هاڻي گهڙي کن صبر ڪندو هجي هه جيڪو هجي ليمي جو شربت ٺاهيندي هجان تون به اچي پيئندو هج. هاڻي تون ليمي جو شربت ٺاهيندي هجيس وري مان پيئندو هجان. ابا پوء ڀلا ائين ڪندا هجون، ايستائين اوهان جلال چانڊيي جو ڪلام ڏسندا هجو. سو پر پهريان هڪڙي فون ڪال هجي. هلو. السلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. ڀائي مولا دا شڪر اي رب نواز زير اسمل خان چون رب نواز بلندا پيان بلوچ رب نواز بلوچ زير اسمل خان چون. ٻيا خير اي با ٺيڪ ۽ ڀلي ڪري آئين ابا. الله دا شڪر اي عيد مبارڪ ہووي ڀائي رامو. ابا خير مبارڪ تسان ڪون به ايهين گذريل عيد the مبارڪان ہوون ڪيوين ڊيرا اسماعيل ڪيوين ڀرا ميڏي ساري. चङो चङो भाई रामू चङो अल्लाह रुको ठंड तेरे इलाके की गर्मी पौंदी पई है ठंड। या गर्मी तुसां कन में इतनी है क्या? जी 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 ए तुसां कन में इतनी गर्मी है त वाला असां कन त बहु है बा। तेरा प्रोग्राम बड़ा मजा करेंदे खुश करेंदे तेरा प्रोग्राम बड़ा अच्छा चलदा पे। अस प्रोग्राम देखदा पे तुसाडा प्रोग्राम है मैं भी तुसाडा है प्रोग्राम तुसाडा मेहरान टीवी तुसाडी बा। जी जी भाई जलाल चांडिया दा गाना सुना दो जलाल चांडिया का। जलाल चांडिया दा सुना देंदू कलाम सबने को सलाम देवी मेरा भरा। जी जी जलाल चांडिया दा जलाल चांडिया दा वडी मेहरबानी होवे। मैं भी इहो आदा त तुसा को जलाल चांडिया दा कलाम सुना गिना सोबा जलाल चांडिया जो कलाम ॾिसंदा हुजूं उन खां पोइ वरी वापसि अचूं त अञा ज़रूरु वारो वॼाईंदा हुजूं। जोगी थी मां मुरलियूं वॼाया ॻोलिया पंहिंजे पुनल खे। जोगी थी मां मुरलियूं वॼाया ॻोलिया पंहिंजे पुनल तोखे मुरलियुनि वॼाइण जी ज़रूरत न हुजे। हिकु दफ़ो ॿीहर मां सभिनी खे भलीकार चवंदा हुजूं राम मुराद प्रोग्राम में अव्हां जी ख़िदमत में ॿीहर हाज़िर थी विया हुजूं। तो जो हींअर लाचार हुजे जो खणी ऐं मुंहुं कढो हुजे। हेलो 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 बाबा केरु करे शहर खां? आउं रोज़ीना पई ॻाल्हायां पातयूं खां। रोज़ रोज़ी अब आवाज़ खे छा थी वियो हुजे अॼु? हिते हिते हा रोज़ीना ॿियो ख़ैर लॻो पियो हुजे? हा तव्हां ख़ैर था? हा बि ख़ुशि लॻी पई हुजे पर तुंहिंजी आवाज़ खे एॾी छा थियो हुजे? को ज़ुकाम लॻो हुजे? न हा ॿियो ख़ैर लॻो पियो हुजे? अम्मा बि ठीकु लॻी पई हुजे? हा नेरन कई हुजे? हा नेरन में छा खाधो हुजे अॼु रोज़ीना? ऐं मखण सां। मखण सां? हा मुंहिंजे मखण वाला ले लॻी पई हुजे रोज़ीना जी। ॿियो ॾाॾा बि ठीकु लॻो पियो हुजे? हा ॾाॾा किथे हुजे? ॾाॾो शिराजपुर घुमण वियो हुजे। घुमण वियो हुजे ठीकु हुजे अचे त सभिनी खे सलाम ॾेई छॾींदी हुजे। वॾी महिरबानी हुजे सभिनी खे सलाम ॾेई छॾींदी हुजे। ॿई अहिड़ी कचहरीअ में गॾियूं हुजो पोइ बसि हाणे हिकिड़ी ॻाल्हि हाणे हा तूं छा चवंदी हुजे मुरलियूं छो वॼाई? हूअं ई तुंहिंजो वात कंहिं मुरली खां घटि हुजे। दिलि चयो हुजे कलाम ॻायो हुजे मूं कॾहिं कॾहिं मुंहिंजो दिलि चवंदो हुजे त पोइ कलाम रात जोगी खे छो चई चई रामण हणी ॾे ढारो जोगी खे छो चई जोगी खे हाणे कहिड़ो ढारो ईंदो हुजे जो तूं ढारा हणंदो हुजे? इहो ढारो हणी त खयो हुजे ॿियो हाणे ढारनि वारा अॼुकल्ह जेके हुजनि न अॼुकल्ह ढारनि वारा बि माना ई हे हुजनि। हेलो हेलो फोन वई हुजे बाबा ॿीहर बाबा ज़रूरु ॿीहर ज़रूरु हा ॿीहर ज़रूरु फोन न तूं मूंखे चवंदी हुजे मां तोखे ढारो हणी ॾेखारां छा हणंदो हुजे? हा ढां बे सामान सामान खणी ईंदो हुजां पंहिंजो त पोइ सामान वरी कहिड़ो खणी ईंदो हुजे? ढारे जो सामान मुड़ुस हलियो हुजे सामान खणंदो हुजे पोइ ढारा हणंदो हुजे। अरे अहिड़नि ढारनि वारनि जे चक्कर में त जेको हुजे न असां सुञा थी पिया हुजूं। हा माई हा हा ए छा हथ ॾेखारींदी हुजे। हा ढां ढारा पाऊं 12 हाणे न त मूंखे तुंहिंजे हे हथ हाणे रखो न हिते रखो माना हाणे तुंहिंजी सॼी तस्वीर हिन में अची वई हुजे। तुंहिंजी ज़िंदगी सॼी हिन में नज़र अचे। तूं करामत वारो हुजे हाणे सॼी हिन में आई हुजे। हेलो हेलो बाबा केरु हुजे कहिड़े शहर खां? हेलो हेलो हाणे बाबा घर में आवाज़ ई बंदि न करो हुजे उते असांजो उते बि झेड़ो लॻो पियो हुजे। وري اها هيلو هيلو ماڻهو کي ڪٿان ٻڌڻ ايندي هجي. تو ڇا چوندو هجين؟ ها هي معنيٰ هيئن سمجهه جيئن ماڻهو جو ايسڪري نڪري نه ايئن هيئن ڪر هجي هاڻي تو وارو ايسڪري هن اچي وڃي جي هٿ هيئن رکندي هجين ته اڃا به وڌيڪ صحيح هجي جي نه ته هت به خبر پئجي ويندي هجي ته راڌلي جي من ۾ ڇا هجي راڌلي ڇا سوچي. اوئي هي جيڪا ڍاري وارا هجن نه انهن ته اسان جي ادين ڀينرن جو اصل مٿو ئي ڦيرائي ڇڏيو هجي. ها ڍئون ڍارا پئون ٻارهان توکي سڀ خبر هجي تون سڀ ڄاڻي سڀ ڄاڻي سڀ ڄاڻي سڀ ڄاڻي سڀ ڄاڻي ڇا ڄاڻي راڌلي جو حال ڄاڻي. راڌل کي ڇا ڄاڻيندو هجين. هڪڙي فون ڪال هجي وٺندو هجان حال. هلو. اسلام عليڪم جي لطيف حق موجود. وعليڪم سلام سدا جي لطيف ڇا حال هجي دا ٺيڪ هجو چڱا ڀلا هجو پنهنجو نالڙو ٻڌائيندا هجو. ها منهنجا مون سائين شهر نصير آباد کان مير شيخ ٿو ڳالهايان. مير شيخ صاحب ڇا حال هجي ٺيڪ هجو چڱا ڀلا طبيعتون بهار. شڪر مالڪ جا لک احسان توهان خوش آهيو راڌلي به خوش آ سڀئي باغ بهار آهيو. راڌلي به خير ٺيڪ خير آ ادا صاحب. توهان جون دعائون لڳي پيون هجن توهان ڪيئن هجو ٺيڪ هجو ٻچڙا ٺيڪ هجن. سڀ ڪجهه ٺيڪ هجي ماشاءالله توهان جا مان هڪ ته مون کي دير به ٿي پوء ڏٺم مون کي ياد اچي ويو ته اڙي پروگرام نه ڏٺو آهي هاڻي کوليم ته توهان جو ڇا ته رقص ۽ سائين سليمان شاهه جي ڪلام تي ها واه. ٿلهي شاهه جي شاعري مون ٻڌي پر مان ته هڪ مان توهان سان گڏ مان به جهمر پيو هڻان. جهمر هڻندو هجين پاڻ به. جهمر پايان پيو نه عشق آ نه. هائو. اهو عشق آ سليمان شاهه مذاق نه سمجهو توهان اڄ مان رقص ڏٺو ته مان به توهان سان گڏ ائين شروع ٿي ويس. واه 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 معنيٰ رنگ ڪيئن لڳا هجن صحيح لڳا هجن معنيٰ رنگ سڀني کي دل کي سلام. وڻا هجن. ها اهي دل کي سهڻا ٿا لڳن ته پوء دل ۾ به جيڪو اندر انسان ويٺل آ پوء اهو چئي ٿو تون به جهمر پاء نه. واه واه بس واه ماڻهو جي دل کي هميشه رنگ وڻندا هجن پوء معنيٰ وڏي سمجهو مهرباني. سڪون هجي. لک قرب ٿورو اهو فون ۾ آواز هجي سور سو ان هجي. جي ڪري آواز ٿورو گهٽ وڌ ٿيندو هجي سو ڇا چيو هجي. ها. ڇا چيو هجين. اسان نون عشق مري اڙي ڏاڍو. ڇڏيندو هجين هيڪي. پوء. ٻيو ڇا. پوء ڪنهن ڇا چيو. سڻل جا سينگار واوا دل کي وڻن ٿا. رامڻ جا سينگار او توکي. دل کي وڻن ٿا ڏاڍا ٺهن ٿا. سڻل جا سينگار واوا دل کي وڻن ٿا. هو دل کي وڻن ٿا ڏاڍا ٺهن ٿا. هو جيڪا دل کي وڻڻ جي ڳالهه ڪري هجي نه ڀائو ان تي اهو مون کي ياد آيو هجي. تون هر ڀر چئي اسان ڪو عشق مريندا ڍولڻ هو چئي ته اهو هليو هجي مون رقص ڪيو هجي وات هڻندي هجين. انهي تي پوء. اهو تنهنجو وڻو هجي ان ۾ رڳو تو رقص نه ڪريو هجي. ان ۾ وري مون تنهنجي ڀر جهلي هجي. ڀر جهلي هجي. ها تڏهن وڃي اهو جيڪو هجي طاقتور ٿيو ٿورو هجي. زندگيء جي به ڀر جهليندي هجي نه اهو نه ڪي باقي هو ڪيئن باقي نه ته ساڙ ۾ سڙي چوپڻيء جھڙي ٿي وئي هجي سدوري تون هاڻي. هاڻي هي توکي چوپڻي لڳان. ها ها. چوپڻي لڳان. اڃا ڪوپ اها به گهڻن کان گهڻن کان گهڻن کان موچاري هجان. اهو ته ٺهيو بس هاڻ قلفيء جھڙو منهن ٿي ويو هجي جھڙو گرميء ۾ قلفي کڻي ان جھڙو منهن ٿي ويو هجي. هاڻ هاڻ وري اسان قلفي جھڙا هجون قلفي قلفي نه ڪندو هجي ننڍڙا ٻار نه بس جيڪو هجي ها گهٽ پٽ ها ها ويندا صبح جو پروگرام جو وقت جيڪو هجي پنهنجي پڄاڻيء تي پڳو اڄ ڪا ڪمي ڪوتاهي ٿي هجي ته معافي جا طلبگار هجون. زندگي رهندي هجي ته وري سڀاڻي صبح جو ڏهين کان وٺي ٻارهين تائين رامو ۽ راڌا اوهان سڀني جي خدمت ۾ ضرور حاضر ٿيندا هجن. صبح سڏ ۾ سڏ هجي. مهراڻ ٽي وي ۽ رامو راڌا ۽ مهراڻ ٽي وي جا سڀئي رنگ اوهان سان گڏ هجن. جاڏي پير هجي. تاڏي خير هجي. حق موجود. سدا موجود. جيئي لطيف. جيئي لطيف جي ٻولي ڌڻي اوهان جو نگهبان هجي ساٿ سلامت هجي. اسان کي اجازت ڏيندا هجو دعائن ۾ ياد رکندا هجو. هاڻي تون اهو جيڪو هجي ڪم ڪار ڪري ماني ٽڪ ڪري.